حالت اها آهي هن يونيورسٽي، سنڌ يونيورسٽيء مهراڻ ۾ سيرت النبي صلي الله عليه وسلم جو پروگرام ٿيو، ملحدن جون ننڊون ڦٽي ويون. يونيورسٽيء ۾ سيرت، يونيورسٽيء ۾ سيرت، يونيورسٽيء ۾ سيرت ۽ اڄ هولي ملهائي وئي آهي، ڄڻ ته نئين دهليء ۾ ڪو پروگرام ٿو هلي. ڄڻ ته هندستان ۾ پروگرام ٿو هلي. هيء سنڌ باب الاسلام هئي، آهي، رهندي. هيء سنڌ شاهه عبداللطيف جي ڀٽائي، ڀٽائيء جي سرزمين. هيء سنڌ سچل سرمست جي سرزمين. هيء سنڌ عبدالله شاهه غازيء جي سرزمين. هيء سنڌ لعل شهباز قلندر جي سرزمين. هيء سنڌ احمد ملاح جي سرزمين. هيء سنڌ عبدالغفور قاسميء جي سرزمين، هيء سنڌ تاج محمود امروٽي جي، حماد الله هاليجويء جي، عبدالڪريم قريشيء جي ۽ خالد محمود سومري جي سرزمين آهي. هيء سرزمين، هيء سرزمين صوفين جي سرزمين آهي، هيء سرزمين. بزرگن جي سرزمين هي، هيء پيار جي، پاپاهه جي، محبت جي سرزمين هي. ٻڌو، هتي هندن جي جان مال، عزت ۽ آبرو جي چوڪيداريء جي ڳالهه جمعيت علماء ڪئي آ. هتي مندرن جي باهه جمعيت علماء وسائي آ. هتي امام بارگاهن جي باهه جمعيت علماء وسائي آ. ليڪن اگر توهان سيرت جي پروگرامن تي اعتراض ڪري هوليء جي پروگرامن جي سرپرستي ڪرڻ چاهيو ٿا ته پوء ٻڌو جيڪڏهن هندن کي رهڻ جو جيئڻ جو حق حاصل آهي ته پوء سيرت النبيء جي پروگرامن کي سنڌ يونيورسٽيء ۾ ڪنهن جو پيء به نٿو روڪي سگهي. توهان ٿيندا ڪير آهيو منهنجي يونيورسٽين ۾ سيرت جي پروگرامن کي روڪڻ وارا؟ ۽ اڄ مان اعلان ٿو ڪيان. جمعيت طلبه کي فوري طور تي مهراڻ يونيورسٽي ۾ سيرت النبي ڪانفرنس رکڻ جي هدايت ٿو ڪيان، مان پاڻ ان پروگرام ۾ شريڪ ٿيندم، ڏسان ڪير ماء جو پٽ اسان کي روڪي ٿو. اسان جي شرافت مان ناجائز فائدو نه وٺو. جيڪڏهن توهان کي الله نٿو وڻي نڪري وڃو هتان. توهان کي قرآن نٿو وڻي نڪري وڃو. توهان کي رسول الله نٿو وڻي نڪري وڃو. پنهنجي پيء ڏاڏن وٽ وڃي رهو. هيء سنڌ باب الاسلام هئي ۽ هن ڌرتيء جو اسلام مقدر آ. هتي آمريڪا جو، برطانيه جو، يهود ۽ هنو جو نظام نه هلندو. انشاء الله هتي نظام محمد عربيء جي شريعت جو هلندو. آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ ۽ سنڌ جي هندن کي چوان ٿو، سنڌ جي عيسائين کي چوان ٿو، سنڌ جي غير مسلمن کي چوان ٿو، مينگهواڙن، مارواڙن کي چوان ٿو ته انشاء الله توهان جي جان، توهان جي مال، توهان جي عزت، توهان جي آبرو، توهان جي امڙين، ڀينرن ۽ نياڻين جي عزتن جي چوڪيداري جمعيت علماء ڪندي. سنڌ ۾ رهندڙ غير مسلمو پنهنجو پاڻ کي غير محفوظ تصور نه ڪيو، جيڪڏهن ضرورت پئي آواز ڏجو توهان جي دروازن تي جمعيت جا هي جوڌا چوڪيداري ڪندا انشاء الله. واضح معاملو. دين سان اسلام سان قرآن سان ڪنهن کي هٿ جوڙائڻ جي اجازت نه ڏينداسين. هن سنڌ کي ملحد بڻجڻ نه ڏينداسين. هن سنڌ ۾ الله جي، رسول الله جي، قرآن جي باغين جي لاء ڪائي گنجائش ڪونهي. ۽ انشاء الله اطمينان رکو نوجوانو، اطمينان رکو نوجوانو، هن جنگ ۾ فتح توهان جي ٿيندي. باطل جا ڏينهن ٿورا آهن. فتح حق جي ٿيندي، حق وارن جي ٿيندي، سنڌ جي ٿيندي، سنڌين جي ٿيندي، مظلومن ماروئڙن جي ٿيندي ۽ انشاء الله الله جي مدد سان، هنن بزرگن جي دعائن سان، عوام جي طاقت سان هن سوا جھڙي سنڌ کي انهن ظالمن، جابرن، آمرن، لوٽن، لٽيرن، ميرن، پيرن، سردارن جي چنگل مان جمعيت علماء اسلام جا هي جوڌا جوان آزاد ڪري. انشاء الله.